سمجھانی ہے تو انو بیٹے نہ کو میں آپ سکتا رہینا بڑے بڑے علماء کو اس وقت میں ساتھی جی گل کرنا نبی دی صرف تیرے نبیوں ہوتا ہے جڑا غیب دیا خبرات تیرے نبیوں ہوتا ہے جڑا غیب دیا خبرات لوے نبیوں ہوتا ہے جڑا خبر رکھے نبیوں ہوتا ہے جڑا ایک جگہ تو دوسری جگہ جائے نبیوں ہوتا ہے ظاہر دیکھیا پتہ لگ جائے اے نبی ہے اور سنو نبیوں بھی ہوتا ہے جڑا ہلکی تو ہلکی بریک تو بریک بھی آواز سن لینا ہلکی تو ہلکی میرا دل کر رہا میں دی وضاحت کر رہا ماشاءاللہ تنہ میلا جو چونٹی بولی کیڑی بولی تنہ توجہ کرے جا مسلمانوں تنہ میلا جو چونٹی بولی پہلے جب کیڑی بول دی کدھی سنی میں بھی نہیں سنی توجہ رکھے تو سب کسے بھی نہیں سنی وہ دی وجہ ہے کیڑی بولی کی کتاباں پڑھو پوچھو میں کتاباں نہیں پڑھے کہ اپنے سینئر بزرگوں کو پوچھیا نہیں کیڑی دی بولی بدے کہ کیڑی دی زبان کوئی نہیں کیڑی دے منہ اگے دو وال کڈی کو کیڑی توجہ رکھنا دا کڈے کو وال اینجے کھاندی ہے دوں والاں دی جڑی رگڑ آواز پیدا ہوئی ہے نا وہ کیڑی دی بولی کڈی کو کیڑی کنے کوئے نے وال اس رگڑ دی کنے کو آئے کرے ہمیں ہاتھا لائے نے میں کہے نا مینو آواز آئے نا تم آئے وہ چھوٹے چھوٹے واران دی رگڑ دی کنی کو آواز آئے گی تو مجھے بھی نہیں پتا پہ لگتا مقام نبوت کی تو دیکھ نبی میں گل کریں کیڑی کیڑیوں کھلے جمار جاؤ بلا جو چڑیا جاؤ اللہ دے نبی ہونے نے پہ تین میل انجکانو تقریباً 5 کلومیٹر دو کیڑی نے نبی نو پہچانیا ایک کیڑیاں نو پہ آگئی ہے اور جس کیڑی نے تنہ میلا دو اور نبی نو پہچانیا اور دی شان تاویت قرآن پر موجود ہے سورہ نمل کیڑی آلی سورت کیڑی آلی سورت اچھا کیڑی کلی نہیں سی وادی نمل کیڑیاں دی وادی کیڑیاں دا پنڈ جدید دور کا لو کیڑیاں دی کلونی کیڑیاں دا ٹاؤن گرام 4,000 پیڑی لیتے ایسی وحیلی لکھا دے مسجد بیٹھے ہم مسجد بیٹھے ایس ملے دا بندہ ہی تو بچو بولے کوئی گل کرے تو سا ملے دیا پوچھنا بلکہ شگردہ جو شگرد بولے ایتو دیا استادہ پوچھنا ہے او کیڑا سی اے کیڑا بولیا ہے مگر نبی نہیں انج پوچھتا تنیا میلا دو کیڑی بولی اللہ دے نبی نو حضرت سلیمان السلام بیکر اپنے شانت دنیا اے میرے والے انہاں ہزاراں کیڑیاں وچوں اس سے کیڑی نو پڑھیا ماشاءاللہ ہزاراں میلا تنہ میلا تو کیڑی بولے تے کیڑیاں دے وچ بولے تے نبی سنیان لیندہ ہے آ بولیے ورفا بھاگا درجات دنیا دے کسے کونے تو دروشتی پر حضور سن بھی لیندے نے تے پہچان بھی لیندے نے اچھا بولو میرے اللہ حضرت عظیم البرکت مجد عظیم ملت مولانا شمس رضا دائیگار بریلی رحمت اللہ علیہ ہر جگہ قلم چکی دے قلم چکندہ حق ادا کٹڑیا ایمینی نارے مار دے پھر دے سیال دے اس سوال کیا برمان دے رہے دورو نزدی ککے سننے
سب تو ہلکی بات کیڑی نالوں نہیں دل دی ماشاءاللہ دل دی اجڑی ڈاکٹر چیک کر دے رہے نا اللہ پاک حضور دے جوڑے اللہ صدقہ جننے بھی بیمار نے جنہیں خصوصاً جلسے بیٹھے ہو جتنے بھی ہیں خصوصاً جنہیں بیٹھے ہو یا دل دی پرابلم ہے یا اگر صاحب واسطے دعا کرو یار اللہ پاک انہوں نے سایہ سلامت رکھے تاکیر ساڑھے سران دے کیمرے جننے بھی آئے ہو اللہ سب نو شفائے کاملہ جلا جا اے جنہی ڈاکٹر چیک کر دے رہے نا یہ دل دی آواز چیک نہیں کر دے یہ دل دی سپیڈ چیک کر دے دل دی دھڑکن چیک کر دے یہ دل دی آواز نہیں دل دریا سمندروں ڈھونڈے دل دی آواز پتہ کی ہے صوفیاء دی زبان ایک اللہ دے ولی دی اے جی اللہ دے ولی سمجھا کوئی اتھے آیا میں اندر آنا دینا نہیں تم ٹکٹے پاسے تے مطلب سنی چیتی لے دے نا انہیں میرا ہی مطلب کوئی نہیں دے میں کبھی نہیں ہوئی گلہ کیتیاں ساڑھے مزاج دنیا جان دی میں جدوں گل کرنا سچی کرنا ولی اللہ ہوتا ہی ہو جڑا آلے پاہ مر بے علماء جو کرے فقیری کافر مرے دیوانے ان سے جنہوں کوئی کام نہیں ہو پیر بن گئے میں کچھ جایا ایک یاد رکھا جی میں کسی دی ذات واسطے کدی میں جنہوں گال کرنا جنرل بات کرنا اور ایسے تبلیغ کرنا ایسے بات کرنا اللہ ذاتی کوئی اختلاف نہیں دینا یہ ایسے تبلیغ کرنا ایک عالم نے اس پہ آئے ہو ایک اندر سٹاپ کر کے ڈھونڈتے پیلیے تینوں تویج پہنے تینوں سایا تینوں کے لئے کوئی کیتا ہے میں بے شمار عالم بیٹھے نے مہربانی جی میں نام واقع میں اسلام تک کے سواد صاحب بار بار میں واقع ہوا مفتی صاحب بیٹھے نے جلدی صاحب دیگر علماء میں سے ہے انہیں بیٹھے نے اللہ دی قسم سکتے ہیں میں تیرے اختیار دینے میں منع کر جڑا مسئلہ میں کرتا کرا کہ پین والے کو نہیں دے میں حضور تبلیغ پہ ایک بات چل رہا ہوں تو میرے انہیں کرا لیا کرو میرا کوئی نقصان نہیں
अगर ये ना आखे सुन के समझाया नहीं, ए मेरा पैगाम मेरिया मावां भैणां बेटियां क्योंकि जिधर ही टुर पैंदियां ना कर्म वालियां फड़दियां बड़ा बनी जाता है। साढ़े बस की गल रही गल सच्ची जनाब है। तुसी बीबियां नूं बाजार करन दे कंट्रोल कर लो, जो मार्केट ठहर गई तां गल पता मैं क्यों करना पिया। साडी बेहतरी भी, साडी इज्जत भी, साडा वकार भी, साडी निजात भी हजूर दी गुलामी। जिवें जिवें इत्थों पिछा हटोगे नुकसान ही खाना। अभी भी खड़ियां मार्केट जा रही ने, अद्धी रात में जाइए तो पैर पक करी रहे। सुनो उसका नुकसान की होया, 100 की शायद 1000 की तो लगती। मैं साबित कर सकता औरत मार्केट जाना बहुत जरूरी हो गए पर्दे अंदर जाए। ये जान के मार्केटा ठहर गई जे 5,000 का सूट सू 500 का लब्भा तो मैं तो सही आता जी तो समझ ही कोई नहीं देता कि जरूरत पै जाए ना। मैनू तो पता लगा जी मैनू घरों करिए देने 5-6 सूट जो मेरे जो तुम मेहरबानी कोई लोग सही है समझ के मेरा आप संभाल कर लोग वैसे वफादार ने तो मैं कहा यार कोई 5-6 सूट मैं पूछ के गया। मैं सिर्फ एज ए तबलीग करने वाली बात पूछ के गया केड़े ने की नाम मैं दे दे मैं यार ने नाम दिया 5-6 दे दे। मैं क्या होंगे किन्ने उन्होंने 550-600 का एक खड़े बट्टे में। चलो उन्हें मेरे को लिया 220 रुपये। मैं चुप कर रहा, मैं क्या वेखा वो ही नहीं मैं कि मैं डर गया मेरा अपना वो तो है ही नहीं, वो तो बड़े भारे मैं क्या आज पता लग गया पीछे लिखी मेरे मन। सोचो खुदा वास्ते सोचो। कई बंदे शादियां खा तो बाद पता की करते साढ़े इलाके तुहाडे मैनूं पता कुड़ी मुंडा तैयार करके संडल च पा के आले दुआले मुंडे कुड़ियां खलो जाते। ये किहड़ी ये तो घर नहीं जा सकती बर्बाद होना। अगले दिन मैं गुजरात तकरीर कर गया हूँ 30-35 मुंडे 30-35 कुड़ियां सुनी मैं गल ऐसी एंजी बहती करते वेख्या नहीं सी। शहर साहब राज की सी विलायत शाह साहब रहमतुल्लाह अलैह मस्जिद रोटी खा के मैं निकलिया ना अगे जनाब खा चुका जनाब कोई ना गला ही दुपट्टे मैं पता तो लग गया मैं कोई वेख्या नहीं सी। अल्लाह ताला ये रस्मां तो नहीं बचाए हिंदुओं वाली रस्मां हिंदुओं वाली अल्लाह का हुक्म हुक्म ही तो सुन्नत निकाल काम हिंदुओं वाले ये नुकसान सरकार खवाया ताकि दवाया। मैं कहा जी मेरी खुदा की कसम रस्मों से दफा करो तो खैर नहीं आती है। काश तेरा पैसा किसी तालिब इल्म से लग जाए, काश वो पैसा तेरा किसी उस बच्ची से लग जाए जी गरीब की बच्ची उस बीमार से लग जाए जिसको पैसे कोई नहीं। ਤੁਹਾਡੇ ਇਲਾਕੇ ਦੇ ਡਾਕਟਰ ਬੜੇ ਚੰਗੇ ਨੇ, ਕਈ ਇਲਾਕੇ में बड़े बड़े डाकू जे मैं तो सही हाँ जी वो एवं ही लाई आते छोटे 2.5 लाख लगने मैं साबित कर सकना 2.5 लाख ऑपरेशन का है तो खुद नहीं करना। ये कोस्ट वाले न्यू खाने सवारियां नहीं देते अगे डॉक्टर कहता मैं तो करना नहीं सवाई आई है तो 1.25 लाख तेरा 1.25 लाख मेरा करते मैं तो सही आंदा जी मैं तो एवं नहीं आंदा। सोचो तो सही ये वो गरीब किवें इलाज कराए क्या वो बीमार नहीं हो सकता। मीडिया के पैसे तो फजूल पैसे एक तालिब इल्म अपना पुत्र बना रहा है कुरान 7 साल का खर्चा दे छड़ एक बीमार का इलाज करा छड़ एक उस बेटी को बेटी बना रहा है जी गरीब मजदूर की बेटी है उस भैन को भैन बनाओ जी इस वास्ते बेटी कभी भरा को पैसा कोई जे तेरे घर रब दी रहमत दा नज़ूल ना होया तो की कर गरीब तो 100 घरा मंगना आया नहीं देंदे ते तगड़ा 2 लाख भी ले लो नहीं भाई जी घर ही केड़ी गल है कोई गल नहीं। इन चीज़ों से गौर करो। तवीज़ां दे फायदे की करना मैं तवीज़ां नूं बड़ा कुछ सुना लिया तवीज़ां दे फायदे ने तवीज़ां शिफावां ने तवीज़ां दीयां बरकतां ने जिहड़े कुरान दी गल लाओगे पैण वाले कोई नहीं ने इंज पैंदे तो कोई नवाज सिंह लैके ना 500 कोई 200 पांदा
عمران خان نو تے 200 پاندا زرداری نو تے 100 رحمان ملک نو پائی کوئی کی لوڑ ہے لڑن دی جیڑا شریف اٹھیا پاویں لاکھ روپیہ لگے چویر کرا کے پڑھا گیا خدا واسطے بچو انہاں لوگاں کول جاؤ اے جڑے رنگے محمدی چ رنگے نے سچے دل نال توبہ کر کے جا بابیو تواڈے کول آئے ہیں رب کولوں ڈر کے آئے ہیں رب کولوں ڈر کے آئے ہیں سچے دل نال توبہ کرنا تیرے ہاتھ رکھ کے وہ سبق مینوں بھی پڑھا میں پڑھدا رہواں باقی زندگی گزرے تے مدینے والے دی غلامی چ کرے اللہ مینوں تے تانوں عمل دی توفیق عطا فرمائے تے ساڈیاں سستیاں دور کرے صوفیاء کے زبان اندر دل دی آواز کی بات کرنا صوفی کہندے نے اور یا اللہ جویں ہر ملک دا ایک بادشاہ ہوندا ہے پیروں تو لگ کے سر تک جڑا ملک ہے نا وہ دا بادشاہ ہے دل ماشاءاللہ جو دل کہندا ہے دماغ سوچدا ہے سنو در توجہ کرنا جو دل کہندا ہے دماغ سوچدا ہے جو دل کہندا ہے اکھ ویندی ہے جو دل کہندا ہے کان سندا ہے جو دل کہندا ہے زبان بولدی ہے جو دل کہندا ہے ہاتھ پھڑدا ہے جو دل کہندا ہے اودے بندہ ٹر پیندا ہے لوگا مینوں رب دی عزت دی قسم ہے جو تیرا دل کہندا ہے مدینے والا تے پانی چھڑدا پیا ہے فریاد امتی جو کرے حال زار میں جڑے پڑھ سکتے ہو پڑھ لو فریاد امتی جو کرے حال زار پڑھو جڑے پڑھ سکتے ہو فریاد امتی جو کرے حال زار میں حال زار میں ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو جو تیرا دل کہتا نا حضوروں بھی سوچ جاتا ہے سنیے کمپیوٹر دور ہے ہن کمپیوٹر دا دور تا نکل گیا لیپ ٹاپ دور ہن ایک اور مشین نکلی ہے جے کوئی نام لے دسیا جائے وہ نہیں جی نہیں وہ چھوٹی مشین جیباں ہی پا جاندے پوری دنیا اس تو ہی اگا چیزوں میں چل رہے آئی پیڈ کی نام ہے آئی پیڈ یہ دور ہے مگر سنو میں کی کہنے لگا سنیے حضرات کوئی مشین قیامت تک نہیں کر سکے گا کہ انہیں کی سنت رجو حضور توجہ انہیں کی سوچے ہے تو کی سوچنا ہے انہیں کی دیکھے ہے تو کی دیکھنا ہے توجہ کرو دا انہیں کی بولے ہے تو کی بولنا ہے انہیں کی سنے ہے تو کی سننا ہے ادھا دل کی آندہ پیار کی آکھیا سوٹ کی آکھا ہے یہ جذباتی گل نہیں میں دلیل دینا حدیث دیا کتاباں پڑھو چھوٹے چھوٹے جملے میں حدیث دے ہوتے تھے ہیں پر میں جتنے چوکھے مولوی میں پڑھتا کوئی نہیں کہ بعد جانے طرف سے غلط نام ہی ہوتے کہہ دے قاری غلام سوئی تلاوت کریں گے میں سوچ لیا صاحب میں گرفتی تھی ساڑی مطلب گئی قاری غلام سوئی صاحب اللہ نے سلام رکھے ساڑے فکر میں ہو انہیں تلاوت کی تھی ہے نا تو میں قاری نام پوچھے ہے نام ہی لانا نام ہی لے سکنا قاری جی سناؤ نہیں آواز چنگا طرف نہیں ٹھیک میں بڑے بڑے مدرسین مبارک پڑھ لیا دیکھا بعد مدرسہ نہیں ہمیں تو غلطی کی تھی تو میں تو وائزہ پڑھ بخاری شریف اندر موجود ہے مسئلہ سمجھانا مقصود ہے جڑی میں گل کی دی ہے سیدہ طیبہ طاہرہ فقیہہ محدثہ منورہ صدیق باقی صدیقہ بیٹی مومنہ دی ماں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نبی کریم صلی اللہ علیہ وسلم بارگاہ جی حاضر میں حضرت نے اے وہ تو حدیث جری والی آمین میاں
والیا یا سیریا سیریا والیا یہ محبوبہ جی اجازت دے ایک رد کر لوا تیرے تمہیں آقا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ نہیں ارشاد فرمایا ایسا انہاں کی پوچھی جنہاں کو انہوں پتہ ہے خدا واسطے بات کرو یار یہ نہیں فرمایا وہ جنہاں کو انہوں کو پوچھی نہیں پر میں پوچھ کی پوچھنی ہے سوال دیکھو ایک کسی مفتی صاحب کی بلا کو استاد کو شکل نہیں پوچھنا پیا آپ کا کوئی شکل تے مرید نہیں مسئلہ پوچھنا پیا کسی سکول اندر کسی یونیورسٹی اندر مسئلہ نہیں پوچھتے پیا پوچھن والی مومنہ کی ماں ہے پہلا سوال سنو پہلا سوال دی گل کرانگا پھر جواب نہیں کرانگا جنہی میں گل کی تھی سوچنا پوری دلیل دیا لگا دی دیا کتابہ جو سوال کی ہے فرمایا ایسا پوچھ کی پوچھنا چاہنی ہے ادھگت یعنی آقا پوچھنا میں چاہنی ہاں میرے سونے آئے دس جنہی آسمان میں ستارے نے انہیاں نیتیاں کسے دیا ہیں جنہی آسمان میں ستارے نے اگلی گل بات کرانگا یہ شخص صدیقہ رضی اللہ تعالیٰ یہ عقیدہ ہوندہ معاذ اللہ نبی نو پتا کوئی نہیں یہ سوال کر دیا یہ عقیدہ کل نہیں پتا یہ عقیدہ ہوندہ یہ سوال کر دیا یہ عقیدہ دیوار پچھتا نہیں پتا یہ سوال کر دیا یہ سوال پہ دستا ہے مومنہ دی مان دا عقیدہ دی یہ وہ عقیدہ ہے ایمان مومنہ دی مان دا عقیدہ ہے خدا دی خدائی اندر وہ شاہی کوئی نہیں جڑی نگاہ مصطفیٰ تو پاک ہوئے یا علم مصطفیٰ تو دور ہوئے خدا کی خدائی اندر وہ شاہد وجود کوئی نہیں یہ علم مصطفیٰ تو مارے یا نگاہ مصطفیٰ تو مارے عقیدہ اللہ حضر نادر نہیں جانتے نہیں یہ سوال کر دیا بلکہ سیمن اندر میں رہے تائید کے نشارے کر لگا یہ رہے نہیں سوال کیتا گیا بلکہ دی سونے آپ قیامت دارے جن کتھے ملو گے سوال کرنے عقیدت لے ماشاءاللہ سونے آپ قیامت دارے جن کتھے ملو گے فرمایا پل سے رات دے دجے پاسے اوتھے نہ ملان دے اوزے کوثر سے میزان تے میں اوتھے ملان گا اوتھے بار دجے پاسے میں دعاواں کر گاواں گا اور میزان تے تواڈی مدد کراں گا تے اوزے کوثر سے تانوں کوثر سے جان پھیراں گا تفسیرہ بھی پڑھو کہ حدیثہ بھی پڑھو من النبیین والصدیقین تحت پڑھو تفسیرہ حضرت صبح رضی اللہ تعالیٰ اور رونا کیوں ہے عرض کر دے سونیاں خیال آیا قیامت دن کھولے تواڈی دید ہو گئی یا نہ ہوئے تواڈا تے مقام بڑا اونچا ہے ساڈا اوتھے دل نہیں لگنا دتے تواڈی دید نہ ہوئی فرمایا فکر نہ کر جدے نال پیار کرنا ہے اودے کول ہی ہوئے گا جی ایویں نہیں بریلی نے تاج ڈال کے سنارے پہ مار دے حضرت دین برکت مدد دین ملت امام مولانا شام رضا تاجر بریلی رحمت اللہ علیہ کوئی تھانی چھڈی جدے کلم چکیا فرماندے نے سونے تیری عظمت تو صدقے دل فرش پر ہے تیری